ضلع کونسل گوادر کے چیئرمین شے مختار نے یونین کونسل سربندن کا ایک اہم اور مصروف دورہ کیا، جس کا بنیادی مقصد علاقے میں صفائی ستھرائی کی ابتر صورتحال کو بہتر بنانا اور ایک صفائی مہم کا باقاعدہ آغاز کرنا تھا۔ اس موقع پر ان کے ہمراہ چیئرمین یو سی سربندن نصیب اللہ نوشیروانی، ڈسٹرکٹ چیف آفیسر افضل شہزادہ، وائس چیئرمین ثمین تاج، سابق وائس چیئرمین اے ڈی نوشیروانی اور صدر ایل ایس او سربندن عبدالغفار سمیت دیگر اہم شخصیات بھی موجود تھے۔ اپنے دورے کے دوران ضلع چیئرمین شے مختار نے سربندن کے مختلف وارڈز اور عوامی مقامات کا تفصیلی معائنہ کیا، جہاں طویل عرصے سے کچرے اور گندگی کے بھاری ڈھیر جمع تھے، جس سے مقامی آبادی کو شدید مشکلات کا سامنا تھا۔ چیئرمین نے موقع پر ہی صفائی کے کاموں کی نگرانی کی اور عملے کو صفائی کے نظام کو پائیدار بنیادوں پر برقرار رکھنے کی سخت ہدایات جاری کیں۔ ضلع کونسل کی جانب سے اس اہم عوامی مسئلے پر فوری ایکشن اور خصوصی مہم کا آغاز کرنے پر یو سی سربندن کے چیئرمین نصیب نوشیروانی، ان کی ٹیم اور علاقے کے مکینوں نے گہرے اطمینان کا اظہار کیا۔ علاقہ مکینوں نے چیئرمین شے مختار کی اس مخلصانہ کاوش کو بھرپور انداز میں سراہتے ہوئے ان کا خصوصی شکریہ ادا کیا اور امید ظاہر کی کہ اس مہم سے علاقے کے ماحول میں مثبت تبدیلی آئے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ شمارا معلوم ہے، ادا اے صفائی مہم ما پورے مئے ڈسٹرکٹ و اکثر بیشتر گیشتر دیہی علاقے آنی سرا مشتمل ہیں۔ چونکہ چیزے علاقہ ہستاں کہ مئے ہما شہری علاقے جیسا تو سر گوشت کنے، ڈور ہیں، فقیر کالونی ہیں اور تی پیشوکان و باقی دگہ انچیں ایریا ہستاں کہ آہاں صفائی ضرورت ما محسوس کتا کہ صفائی ضرورت ہے۔ ما صفائی مہم میں یک شروع کتا، انی مرچی ما شروع کتا چہ سرا، اے وقت مئے کرا یک لوڈرے و دو ڈمپر کاراں۔ ما چیئرمین یو سی ءَ بھی وتیگا گوشتا کہ اگن تو زانے مزید ترا اگہ چیزے لوٹی بھی، ما بالکل ڈسٹرکٹ نیمگا چہ دئیگا تیار ہیں تاکہ علاقہ ءَ کم گیش ءَ چہ گیش ما صفائی کت بکنیں۔ چیا کہ انی شما ادا گندگے کہ ادا ہما کچرائیں بلائیں ڈمپ موجود ہیں، اے چیا کہ کافی ٹائم آئی صاف نہ کتگا۔ مئے چی ہمیشہ کہ ما گیش ءَ چہ گیش مردماں اے صحت و صفائی آتی اسپرے بہ بی یا کہ صفائی چی بہ بی، ڈسٹرکٹ نیمگا مئے ہمینچو کہ وسائل ہستا ما آیاں چہ صفائی بکنائینے۔ و منی ادا گو عوام ءَ بھی ہمیں دستبندی ہے کہ صفائی ایوکا نہ ڈسٹرکٹ چیئرمین یا ڈسٹرکٹ یا کہ یو سی ایوکا کت نہ کا، تاکہ عوام ءِ تعاون گوں مہ بی۔ پچیا یہ صفائی ءَ اگر مرچی ما صفا کننے، بلے مارا عوام ءِ اگر تعاون گوں مہ بی، پدا ہمیں کچرا پھیلائینگ چیز، یہ ہوتی ہے کچرا یک جاگہ ڈمپ بکنا، ایر بکنا، مئے ادا یو سی ءِ کہ ہما کہ نفری ہستاں، آ وقتاً پہ وقتاً کایاں اشاں چست کناں۔ و انی اے واسطہ ما اے ڈمپر و لوڈر لگائینتگاں کہ بازیں ٹیم ادا صفائی نہ بیتا، ہمچو کچرا یک جاگہ ہیں کہ آ یو سی کرا انچکیں سسٹم نے کہ آ اشاں صاف کت بکاں۔ ما ہمیں محسوس کتا، انشاءاللہ اشی چہ علاوہ مئے دیمترا ما ڈور بہ بی، فقیر کالونی بہ بی، پیشوکان بہ بی، دگہ علاقہ ما چارگ نے، ہر جاگہ ما چاریں کہ صفائی ءِ مارا ضرورت ہیں۔ انشاءاللہ ما آیاں بھی صاف کنیں و صفائی مہم وتی انچو جاری کنیں۔ و اگر دگہ اسپرے بھی چیزے بھی یکی محسوس کن کہ آودا دگہ چیزے ضرورت ہے، ما یہ بالکل تعاون و مئے چی ہستاں۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج، واٹس ایپ چینل، ٹک ٹاک اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔